صد مرنگا سیالی تی قدر اس ہے وقت میرا وانی تی ارس تی ندر اس ہے وقت اسی رس چڑ دوستا تاواری دیکن ام مجلس ام دیوان کچاری دیکن امرو بس سنے زمان اسدا ام سیالی کی مر تمنگو یا کنا سوچ غلط دے بلکے یا ختم ایلمی کی مننگو یا کنا اکلنا گمانے دا